موگه الای بیری خوی گینه تو نیه، الای بیری خوی گینه تو نیه، خوی گینه خانه آته تو نیه. باش دوستا که قدر خوب شی باغ تک می‌زنه. یک زمان که گو باغ ما سریم نخوره. شاعر موگه دیده بلده تو آزرگی بخوانم، ده ساز و رفت دایزنگی بخوانم. غمای تو از دلم پرموش نموشه، گاهی ده ساز جاغورگی بخوانم. خب عزیزای دل، السلام علیکم، وقت شمو بخیر. آرزو دارم که در جای هستین خوش باشین، جور باشین، خوش باشین، از مل نید دقه درختا و باغا و تودا باشین. خب دوستا، مرقم که بشین دیگه، ما آمادم بخیر ده جاغوری و امروز هم برشتم که برم ده منطقه اتقالیم ده جاغوری، برم سیل کنم که حاصلات امسال چگونه یه، باغا چه قسم بار داره، تودا چه قسم بار داره. دیگه بخیر بلده شم نشون میدیم، همراه از ما باشید، بریم ببینیم که طرفای از مو چقدر امسال حاصلات و چی چیزایی مثلا امسال مردم ما کشت کده، آو چقدر، در درخت چقدر بار داره، کل چیزا بلده شم نشون میدیم دیگه. یعنی هم که توده در نظرم خیلی هم که خوب شو بار کده. باش سیل کنیم مگر اگو گوجک موجک نداشت دیگه، نوش جان کنیم، جای شم خالی واقعا. خیلی هم خوب شه. دوستا اینجا پر خاک نیه خو، چون کلان قد درخت از زیر همین جوی موی آبه، خاک ما گد نداره دیگه. خاک وطن مقدسه، خاک وطن تمیزه. بلده از ما تمیزه، شما رقم فکر کنین، بلده ما دقسش نیم دیگه. ما هم که همدم که امروز ایسو از حاصلات اینجا سر بزنم که چی چیزا پیدا میشه. سو همراه از ما باشه دیگه. خب دوستا دیگه، اینه ما هم که وارد شدم ده مرزی زمینای خانه آته مو دیگه زمینا. دوستا قنجغه از ما بین، از پشت از ما بین. ما برم بلده شم نشو بدیم که امسال حاصلات چگونه یه. دیگه اینیاش بسته شده بالا غوره. ما آمادم اینجا ورختا شدم، گفتم یک زمان ما هم اینجا امدم دستم باغا خلاص نشده شه. سیل کنیم که بالا برکت ده جای دیگه. ما هم دل جمع شدم، اینال باش برم دیگه باغا ر سیل کنم. باش که دوستا از راه قچاقی امدم، خدا کنه اینجا سبده مبده نشم. نه نه، ما قوی دیگه. باش دوستا، یک خوب تمسوق ده اینجا داره. خب باید بلده شم تمسوق هم نشان بدیم. ده زو چه که آو دان جمع جمع شونه. ما خودم دم دقت شد دیگه. شما دوستا همراه از من باشید، ما رو حمایت کنید همیشه. چینل از ما را لایک و سابسکرایب کنید، کامنت های خیلی مت خوشگل بلدیم بلید. و بازم یک جهان دیگه هم تشکر کنیم، چون همیشه از شما دوستای گلیم کامنت های مثبت، کامنت های خیلی قشنگ و جذاب و کامنت هایی که همیشه بلده از ما انرژی میده ما دریافت کردیم و خدا را خیلی شکرگزاریم تا بجز یک فامیل قشنگ از خود خو، یک فامیل خیلی کلان دیگر هم ما در یوتیوب دارم. ای ای قسامت، او ببخش از جبر به تو من قس بار داشتی، کم بار تم کدی، چی وضع سر تو؟ خو دیگه اینه نه باز دوستا، ای باغ خیلی خوب شو باغ، باغ قیسی هم کشته شده، خوب شو هم خود چی خیلی خوشمزه یه. این مخصوص بلده سوغاتی که مثلا در کابل مابل ده، این دیگه نی. دیگه ما هم که از این خبر نداشتم، حالا دم سنیم که نصف از این دو آچاخ داشته، کاش که آچاخ شتا می‌شد. یک دفعه بارش سیل که چقدر ضایع کشته شده به خدا. واقعا امسال ماشاءالله خیلی خوب حاصلاته. مثلا بادما هم خوب بار داره، باغا هم قدر بار داره دیگه، آو هم ماشاءالله زیاده. خیلی هم خوشمزه باغ. یا ابوالفضل، ممنون ممنون، یک چپ تا مفره. باش دوستا برم سیل کنم که دیگه چیز خبرای اونجی. بیرسم از اون دوستا دیگه ما بلده شم کشتنم، سوتره جمع دیگه. هر کس دوستا که مندشنیم ما دیگه ما پس که ایران انشالله برگشتم، باید مندشنیم، باید ما بلده شم کشته نمزی باغار دیگه دانه دانه جمع نم میرم دیگه. باش قرق ریسو برم که ای باغ دیگر سیل کنم. موگه الای بیری خوی گینه تو نیه، الای بیری خوی گینه تو نیه، خوی گینه خانه آته تو نیه. خوی گینه خانه آته تو خیره، لبی خنده و چیم سرمه تو نیه. باش دوستا که قدر خوب شو باغ تک می‌زنه. یک زمان که گو باغ ما سریم نخره. دیگه باغ هم امسال خوب بار داره. امروز جوالیم که نورده ده نظریم. قد ازی کته پر از باغ شده. باش که گودنه باغا رو جگرگ نکنم، لغه مغه نکنم. بیا باش که دوستا باغا رو بچینیم اینه لگن. مست و گل بارو شدم قیدی آمادی از سفر، من نشنی با کچل. مست و گل بارو شدم قیدی آمادی از سفر، من نشنی با کچل. نقل دل دارو شدم قیدی آمادی از سفر، من نشنی با کچل. نقل دل دارو شدم قیدی آمادی از سفر، من نشنی با کچل. یا دوستا، زیاد که بور مثلا زابل از مو ویدیو بگر، چون ما خودیم مگر گوشی رقمی بگیریم خو نمشه. باید مثلا آدم پهپاد بره که مو کل آغیل چی تمام منطقه‌ش خوب شوه. بیا اوش خیر قرض باشه، شما دو وقت انشالله ما یک چی بخرم. خوب کاریم پیشرفت کنه، پهپادی چیزی کامری خیلی قوی بخرم، می‌تونم از کل جای هر جایی که شما گفتید بلده شیم گزارش بدم تا ما خاطراتی بینیشیم دوستایی که در خارج اونجایی در یه چیم باید. یعنی باش دوستا، های قدش قدر زی جمع نمیشه. اینجا بیچاره عشقیا کل چی ضایع می‌شود دیگه. واقعا در قد از این باغا یا جای ساحل خالی، ساحل نم ده، میخیم. خیر بلدیش بسم. خوب چیزا، همه چیزایی خسته و کشته و بادام و هر چیز خوب شده بلدیش مد نظر درم که بگیرم. ولی یک در خود صحنه یک منطقه یک لذت خاص دیگر ده تا یک آدم یک چیز را ببره یا. قوده قوده گل سوز کد دور و بر ما صف به صف، مهربانی هر طرف. قوده قوده گل سوز کد دور و بر ما صف به صف، مهربانی هر طرف. فصل تاویستو شدم قیدی آمادی از سفر، من نشنی ما کچل. فصل تاویستو شدم قیدی آمادی از سفر، من نشنی ما کچل.